درجات بلند ہوئیں. ذاکر جناب ملک خورشید عباس پہوڑ، جناب ملک مختار حسین کھوکھر صاحب، دعا منگو اللہ پاک انہوں دے بھی درجات بلند فرماوے. تو سامعین محترم، ہوں جناب دے سامنے ملک پاکستان دی نامور شخصیت، شہنشاہ ذکر فضائل مصائب آل محمد، مصور غم باران مصائب، غم کے بہر بے کرام، مفسر تاریخ کربلا، دلیل احبکا، جناب سردار نصرت عباس چانڈیا آف بکر. انہوں نے فوراً بعد ملک پاکستان دی نامور شخصیت، شہنشاہ ذکر فضائل مصائب آل محمد، عظیم باپ دے عظیم بیٹے، مخدوم المخادیم، عزت ماب، مخدوم زادہ، جناب باوا سید زوار نلین عباس بخاری آف جنگ. انہوں نے فوراً بعد شاعر آل عمران حماد اہل بیت جناب شوکت رضا شوکت آف ملتان. انہوں نے فوراً بعد ذاکر آل باب مداح آل محمد جناب تنویر عباس شکھانا، جناب باوا سید مزمل حسین شاہ کتوال، باوا سید محمد حسین شاہ بنگلہ یاسمین. ان شاء اللہ مولا دے مدا خان سار آسن اج دی مجلس دے وچ پڑسن بارزمت آل محمد باوا زبلن صلوات. یا رب حسین بے حق حسین، عشق صدر حسین، میں ظہور حجت قائم علیہ السلام. الہی ذکر قبول فرما، میرے بھائی دی محنت قبول فرما، جتنے حاضر ان گناہ معاف فرما، بقیت اللہ جلدی ظہور فرما، اس قابل بنا امام دی زیارت مشرف ہو سکے. اس خاندان دے جتنے مرحومین دنیا تو چلے گئے، اے ذکر دا ثواب انہاں دے نامے اعمال وچ فرما، بالخصوص بی بی دے عزت علی مدہ چاچا ملک مختار حسین کھوکھر صاحب اور بھائی ملک خورشید عباس پہوڑ صاحب، مالک درجات بلند فرما. بیمار دی بیماری دا واسطہ، کوئی مات میں بیمار ہے تو صحت عطف، نالین علی اسکر دا صدقہ، جڑیاں جھولیاں اولاد واسطے سکتی، نیک اولاد عطف. اللہم صلی علی محمد آل محمد وعجل فرج آل محمد. دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات بلند آواز، ایسی صلوات پڑھو جویں چودہ دی عظمت بلند بلند صلوات. بسم اللہ الرحمن الرحیم. صلوات، ایک اتھا ہی بلہا ہو چاہے کو ٹور سک دے شدا کٹھ کر کے ایک ڈیوائی چاہے. الحمدللہ رب العالمین، الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین، صلوات وعلی سیدت جلیلت مخدومت نصیبہ والا بندہ ہے کرے لے. بسم اللہ
میں پیادا ولائی صحت من گن گئی بیمار ولا گنائی جوان گن گئی ضعیف ولا گنائی کہیں کو ہے نہیں تھے کہیں دی اکھ تو وضو نہیں تھی یار میرا کام میں کوشش کرنا میں کائنات قربان کر دیواں میرا عزت اللہ بزرگا دے گھنائی بیمار تے باویں صحت مند ولے سارے ہاں جتے دے مقدر دیے 70 میں اکھڑیے 53 گھن گئی آئی ترائے ولا گھنائی شاباش میں بسم اللہ کراں ہائے جنا شام جگر کھا گئی پانی نہیں خون روندا تھک پیو توڑ تک میری یار چہرے تے نگاہ جڑا مجلس ہی چھا دے رے 70 دے واسطے بابا مر جاواں میں جمرے نہ پڑاں ولی اے تنا میں دی قبر تے آئی نانا ولی تنانے دی قبر دیر سارا مضمون چھوڑے دا جدہ وقت شام ونجن لگی ہے تنانے دی قبر تے آئی میرو دیکھیں بھائی قبر تے ہتھ رکھ کے دے نانا چیکڑی وال دھی ملن آئی ہے شام پہ وینیاں زندگی دا پتہ کوئی نہیں جین دی ولا یا کوئی نانا ہکا منت لاویں سارے سجنا کو نالا کے میری میت ضرور آویں شیئیں تے بھاوے سنیا دی بیٹھی نانا دھیاں دے میت پہ کنال سونے لگ دیں شاباش شاباش نانا او میت سونی لگ دیئے جن دے رومن آلے دے رومن میں ڈیڑھ سارا حصہ چھوڑے شام آ گئی تائے منازل کتنی بات چھوڑی اماں جی مری ماں پہلے میں شام آئی ہیں شام دے باروں ایک باغ آئی انہیں درخت آئی جنا نام تغر اون درخت نال میرے مظلوم برا دے سارا لسان کھڑائیاں نے میرے دیکھ ونج دیکھا درخت موجود ہے میں بھرا کو رج کرنے کوئی نہ میں ماتم کرنی شاباش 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 سیدانی دائی تواری زاری سائن باغی چاہیے ڈٹھس درخت موجود ہے ہر ٹہنی چتا دے خون دے قطرے جاری ہیں سفید رنگ دے پکی ہیں گردنیں چ گردنیں زمین تے ڈھانے تڑپ تڑپ کے مردے وین ہکو وین کرین ہائے حسین جیندے رہو یار جیندے رہو پکھیاں کو مردہ دیٹھا ہے درخت دے قریب آئیے عبرت دی انگل موج بھائیاں دی حسین پکھی مردے نبین جین دیئے دو جوین کر کے آن دیئے کوئی بھائی شام ہوئی تبھین حاضر زندگی ہوئے بھائی سبحان اللہ جین دے رہو دی اکھ میں صدقے ہو جاواں رمضان کا دے لفظا کھاؤ سے سلو جی دفعہ بھین شام آئی وقت ہی نہیں ملا اجنتری جوائن نیت کیتا یا مسلمانہ مکان دیتی ہے
میں مکان کھڑا پڑ دوں نمبر نہیں لوامنے بھائی ذکر پیش کر ایاں جی مکان ملی اٹھارہ بیراواں دی بہن جھڑ پئی ہائے جھڑیے تا زمین دا رنگ تبدیل ہو گئی ہے فضا کل ماری سجاد بابے دی ماتم دار دنیا تو ٹر گئی ہے غیرت مرید قریب آئے سر جا کے زمت رکھے کربلا تشان دی دھوڑ والا چوبے دا بھجے آدم بیٹے وطن مرے تیرے مرن دا مل بویا مدینہ نہیں شام کیا بات ہے بھائی شام میں سجاد کو کھا گئی غسل دی تجوید بن گئی تیرے میرے سمجھاون واسطے نوری کنات لگی پانی دے ون والا غیرت دا مریض ایک جناب محمد باقر غسل دے ون والی جناب فضا پانی بھر کے نویں آ کنات نال کنڈ لا کے ہاتھ ودا کے ادھائی ڈالیاں اے پانی میت تے پاویں آ جڑا حیران بیٹھے او کو چھٹیے ممبر دی قسم اے اٹھارہ بھراواں دی بہن غربت کھڑا پڑدا غسل دا ملدا پیا دیر جو ہوئیے سجاد پانی دیتے چاچا ڈہا نکلیے ہائے غریبی فضا دیے سجاد اکبر دی برچی یاد آئیے چاچے دے بازو یاد آئے اصغر دا تیر یاد آئے آدھے دانی درد ہوئی نہیں بول دے جڑے درد کو میں لنائے وکھرا درد ہے ہکے گل دا جواب دے غسل کو دیر کیوں آئی آواز آئی امام امام دا پتر میت ہی کوئی جا رہے ونجے غسل دے آدھے نا داری نا مکمل آج کیڑا درد دسا میں کنڈ تو چولا چھڑے نیا میت ہل نہیں ہے مینو آدھے ہولے ہاتھ لا میں پتھر جلے واہ یار نہیں ہے تھی دی تیری میں بسم اللہ کرا اوکھے ملے آتا بھی مل گیا سوکھے کیویں آکھاں جڑا حیران ہے اون دی منت نہیں جڑا علی دی دین دی غربت کروانے سر چاوے میں نو دیکھے وستیاں جائیں دے لوگ بیٹھے ہو بہنیاں لے بیران بیٹھے ہو ہکے گل دا جواب دے ہو چاچا جی پوچھ دائیں گلاں غسل دے بعد کیڑی شاہیں دی لوڑے بولو اور میں صدقے ہو جاواں غسل دے بعد کفن دی لوڑوں دیئے او شیعہ کیڑے جدا سینے تے نہیں آندا کہیں ملک تے کوئی مستور مرے پے کے جیڑے غریب ہوئے کفن پے کے دے لے فضا دے سجاد کفن دے میں کفن بواں آدھے میرا اللہ میری غریبی دے شاباش کیا بات ہے بھائی دن ہی ہوئے بھائی مل گیا غسل مل گیا کفان دوہیں پیو تے پتر میت دے کریں بائن وین کرے دے پائن وطن مریاں جنازہ بھرا چاہنی ہو ست کوٹے آلے آؤ بھرا وان دھنا میں علی دی دھی دی میت حلی ہے کفان دے بند کھلے نہ دے غریب نہ صدا میرے حسن بھرا کو ساد مار بی بی آدے دی کھڑیے مدینے دموں کی دی کھڑایا حکل مار گیا دے چاچا بھیڑ مر گئی ہے وہ ہاتھ کر بھلا دموں کر گیا دے بابا تیرے مشن دی بھیوال تر گئی ہے اکبر دا بابا کبری چکا مردونی باہر آیا ہے کر بھلا دے زخمی سجا تکبر دی کبر دے رکھے آئے رون دے بیٹے دے آدے اٹھی چھوڑ تصویر ماں مر گئی ہے
نوکری آخری وین توڑ تک میں نے دپیاں آئے ترون واسطے ہو رون والا سدا جو ہے حسن آگیا چوتھی عقل آئیے پہلے آن والے امیر آئل میں کربلا دا غریبا وقت آواز آئیے میں اکبر آگیا سارا دے وین سن دی رہیے کفن دے بند کھلے آدھی سجاد جھکا دیا میں سن دی پیا میرا نانا ہی آیا ہے میرا بابا ہی آیا ہے میرا حسن ہی آیا ہے میرا حسین ہی آیا ہے اوہی آیا کھڑے جیندہ وعدہ تیرا میت ادھرات کو جیسا ہکے گلدہ جواب دے او کیوں نہیں آیا سن موت میری امائی مول بنی نیندہ لالے آئے فخار کی تصدقے یا رنج رہ دے اللہ لعنت اللہ